حتتات مصحف قدس شاد شاي كفال حتى وصر حده صلاتو كساب زسعر نصحيدو كتبل زعز زمانيو بموسى سكالب شئياسو ملسي إياسو معرف عسرته كعسرته هلتك سب عسر سلسته حتى وصر خلته أبياريكو نتم سليتي زعقبت منيا بيروت سرهاب شي أبيغايل ملسي رهاب إياسو معرف كلته فقد حاده حتى وصر سلسته كاب تحرم وسيدو نسرائيل أب حدقا زودق يمني بأكان سيق وراح شي داتان ملسي أكان إياسو معرف شوعته فقدي حاده حتى وصل 4 إتي أدقوز تزاربتو منيو بساميل س هوسي ش بلعام ملسي بلعام زهلكو عسران كلتن كاب عسران شوعتن كساب سالسة حتى قصري حامشته أدى نقص سلمون من تبهال ب بات سيبا س أبيغايل ش أبيساق ملسي بات سيبا كلاي ساميل معرف عصر تهلته فقد عسران 4 حتى قصر شدشته نقويتا كم مسكال أوريدو كقبرو نبيلاطوس زحاتة منيو ب نيكوديموس س يوسف ش بطرس ملسي يوسف يوحنس معرف 19 فقدي 38 حتى وصل شوعته اتدحري زمص كاباي يحيليو على اساس انو كتصور ايبقعني يلو نغويتاز مسكره منيو بنبي سياس سنبي ارمياس شي يوحنس مطمق ملسي يوحنس مطمق ماتيوس معرف 3 فقد 11 حتى وصل شمانته انه نحنا كل حديقنا سعبناك زبولو نغويتا منيو ببطرس س يهودا ش فيليبوس ملسي بطرس ماركوس 10 عسران شمونتن حتى وصل 9 قدام يتفتن سيطان نغويتا انتاي نيرا بن امنين غيرا غبر سن ماي وين غبر شس غدلي عالم كبكا ملسي امنين غيرا غبر لوقاس 4 فقد 3 حتى وطر 10 موت ناب عالم بمن متيو بأبيل سكايل شي أدام ملسي أدام رومي معرف حمشته كاب 10 كساب 4 حتى وصري 11 يوحنس نترأي أبي كوين ريو بمالتا س باتموس ش إفسون
መልሲ ጳጥሞስ ራእይ ምዕራፍ 1 ፍቕዲ 9 ሕቶ ቁፅሪ 12 እቲ መልእኽቲ ናይ ራእይ ናብ ክንደይ ኣብያተ ክርስቲያናት ነይሩ በ7 8 6 መልሲ 7 ራእይ ምዕራፍ 1 ካብ 10 ክሳብ 11 ሕቶ ቁፅሪ 13 ዝሑል ወይስ ውዑይ ዘይምዃንካ ይፈልጥ ኣለኹ ዝብል መልእኽቲ ንመን ነይሩ በሳርዴስ ሎዶቅያ ፊላደልፊያ መልሲ ሎዶቅያ ራእይ ምዕራፍ 3 ፍቕዲ 14 ሕቶ ቁፅሪ 14 ቀልጢፍኩም ናብ ካልእ ወንጌል ምግልባጥኩም ይገርመኒ ኣሎ ዝተባህሎም መን እዮም በሰብ ተሰሎንቄ ሰብ ፊልጵ ሰብ ገላትያ መልሲ ሰብ ገላትያ ምዕራፍ 1 ፍቕዲ 6 ሕቶ ቁፅሪ 15 እታ ሸያጢት ቀይሕ ሃሪ በዓልቲ ቲያትራ ኣማኒት ጎይታ ዝኾነት መን ትበሃል በፌበን ሊድያ ማርያም መልሲ ሊድያ ግብረ ሐዋርያት 16 ፍቕዲ 14 ሕቶ ቁፅሪ 16 ሕልሚ ንጉስ ነቡካደነፃር ዝፈትሓሉ መን እዩ በዮሴፍ ሙሴ ዳንኤል መልሲ ዳንኤል ምዕራፍ 2 ፍቕዲ 24 ሕቶ ቁፅሪ 17 ናብ ነነዌ ከይከይድ ክሃድም ዝፈተነ መን እዩ በዮናስ ሚክያስ ሆሴዕ መልሲ ዮናስ ምዕራፍ 1 ፍቕዲ 3 ሕቶ ቁፅሪ 18 እቲ ንኣይሁድ ከጥፍእ ንንጉስ ኣሕሽወሮስ ዘለዓለ እሞ ተንኮሉ ናብ ርእሱ ዝኾነ መን እዩ በሓርቦና ሃማን ሃታክ መልሲ ሃማን ኣስቴር ምዕራፍ 7 ፍቕዲ 10 ሕቶ ቁፅሪ 19 ቀዳማይ መስፍን ኮይኑ ንኣይሁድ ዝመርሐ መን እዩ በካሌብ አራም ዖትንኤል መልሲ ዖትንኤል መሳፍንቲ 3 ፍቕዲ 9 ሕቶ ቁፅሪ 20 መጀመርታ ቤት መቕደስ መን ሰሪሕዋ በንጉስ ዳዊት ንጉስ ሰሎሞን ንጉስ የሁ መልሲ ንጉስ ሰሎሞን ካልኣይ ዜና ምዕራፍ 2 ፍቕዲ 1